السلام عليڪم محمد سنڌي مٺو ارباب اعليٰ ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ڪنهن سان زبردستي محبت نه ڪريو ان کي قدرتي طور اچڻ ڏيو ڪنهن اهڙي شخص جو انتظار ڪريو جيڪو توهان کي جهڙا آهيو اهڙو قبول ڪري ائين ڪريو. واهه ڪنهن خوب چيو آهي ڪنهن سان زبردستي محبت نه ڪريو ان کي قدرتي طور اچڻ ڏيو. ڪنهن اهڙي شخص جو انتظار ڪريو جيڪو توهان کي جهڙا آهيو اهڙو قبول ڪري ائين ڪريو. محبت، ڀروسو، احترام اهي شيون گڏيل محبت، افهام و تفهيم سان حاصل ٿينديون آهن. محبت، ڀروسو، احترام اهي شيون گڏيل محبت، افهام و تفهيم سان حاصل ٿينديون آهن. اهڙيون شيون هونديون آهن جيڪي زبردستي حاصل ڪري ڪونه سگهبيون، ڀلي توهان ڪوشش ڪريو. واهه ڪنهن خوب چيو آهي، ڪنهن سان زبردستي محبت نه ڪريو، ان کي قدرتي طور اچڻ ڏيو. ڪنهن اهڙي شخص جو انتظار ڪريو جيڪو توهان کي جهڙا آهيو اهڙو قبول ڪري، ائين ڪريو. هر اذيت جي هڪ مقرر حد هوندي آهي، ان جي گذرڻ کان پوء نه ان درد جي شدت پهرين جهڙي رهندي. هر اذيت جي هڪ مقرر حد هوندي آهي، ان جي گذرڻ کان پوء نه ان درد جي شدت پهرين جهڙي رهندي. نه سهڻ وارو پهرين جهڙو رهندو. مسڪرائيندا رهو، نرميء سان گفتگو ڪريو. واهه ڪنهن خوب چيو آهي، ڪنهن سان زبردستي محبت نه ڪريو، ان کي قدرتي طور اچڻ ڏيو. ڪنهن اهڙي شخص جو انتظار ڪريو جيڪو توهان کي جهڙا آهيو اهڙو قبول ڪري، ائين ڪريو. هوندو آهي پنهنجي اکين مان نڪرندڙ پاڻيء جو ڳوڙهو به بي وفا هوندو آهي پنهنجي اکين مان نڪرندڙ پاڻيء جو ڳوڙهو به بي وفا اهو به نڪرندو آهي ته ڪنهن ٻئي جي خاطر ذرا غور ڪريو. واهه ڪنهن خوب چيو آهي، ڪنهن سان زبردستي محبت نه ڪريو، ان کي قدرتي طور اچڻ ڏيو. ڪنهن اهڙي شخص جو انتظار ڪريو جيڪو توهان کي جهڙا آهيو اهڙو قبول ڪري، ائين ڪريو. تقريبن هر درد انسان کي سبق ڏيندو آهي ۽ تقريبن هر درد انسان کي سبق ڏيندو آهي ۽ تقريبن هر سبق انسان کي بدلي ڇڏيندو آهي. احساس محسوس ڪريو. واهه ڪنهن خوب چيو آهي، ڪنهن سان زبردستي محبت نه ڪريو، ان کي قدرتي طور اچڻ ڏيو. ڪنهن اهڙي شخص جو انتظار ڪريو جيڪو توهان کي جهڙا آهيو اهڙو قبول ڪري، ائين ڪريو. تقاضا ته ڄڻ ختم ٿيندا ئي ڪونه آهن. زندگيء ۾ ڪڏهن هيئن ضروري آهي، ڪڏهن هونء ضروري آهي، جيڪو توهان کي پسند آهي. تقاضا ته ڄڻ ختم ٿيندا ئي ڪونه آهن. زندگيء ۾ ڪڏهن هيئن ضروري آهي، ڪڏهن هونء ضروري آهي، جيڪو توهان کي پسند آهي. بالغ آهي عاقل، سڀ ڪنهن جي پنهنجي مرضي، پنهنجو خيال، جيئن دل چوي، دماغ ائين ڪريو. واهه ڪنهن خوب چيو آهي، ڪنهن سان زبردستي محبت نه ڪريو، ان کي قدرتي طور اچڻ ڏيو. ڪنهن اهڙي شخص جو انتظار ڪريو جيڪو توهان کي جهڙا آهيو اهڙو پسند اهڙو قبول ڪري، ائين ڪريو.